الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نبداو السلسلة ديال الدروس ديال لو ميكروسوفت اكسل. L'Excel, c'est un logiciel de toutes les formes de calcul. Parfois, l'Excel كيتسمى un tableur parce que sa configuration est composée d'un tableau. Donc, toutes les formes de calcul, يمكن لهم يكونوا les calculs mathématiques, les calculs de comptabilité, les calculs de statistique. يعني غادي نشوفوا هاد les opérations من بعد ما غادي نشوفوا la configuration ديال هاد le Microsoft Excel. وقلنا اي logiciel installé par défaut كنلقاوه في la partie ديال tous les programmes. Donc غنمشيو démarrer tous les programmes. وقلنا بالنسبه لاي لوجيسيال اللي هو بلوز يوتيليزي ريسامون غنلقاوه في لابارتي ديال هنا ديال ديماغي. دونك ديجا استعملنا لو مايكروسوفت وورد. دونك اون فوا غادي نستعملو ليكسل واحد العدد ديال المرات، دونك غادي يبان لنا حتى هو في هاد لاباغ ديال ديماغي. دونك بويسك ما كاينش غنمشيو تو لي بروغرام وغادي نختارو مايكروسوفت اوفيس اللي قلنا الي كومبوزي باغ بلوزيور لوجيسيال. حنا غادي نختارو le Microsoft Office Excel 2007 avec simple clic et le Microsoft Excel s'affiche. Donc voilà, l'Excel parfois s'appelle un tableur parce que il est composé des tableaux. Donc là بالنسبة الكولون ديال A فيه les colonnes numérotées par les caractères alphabétiques, donc A B C D. وهنا غادي نشوفوا بالنسبة الطابلور ديالي او لي كولون ملي غنوصلوا لحرف الزد غادي يبدا عاوتاني من هاد لي كاركتير ا بي ا سي، وحنا غاديين جوسكا لا فان. ملي غيوصل عاوتاني ا زد عاوتاني غيدير بي ا بي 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 سي. دونك باسكو ان اونسومبل بيان سور ديال لي فوي. كيفاش غادي نشوفوا هاد لي فوي؟ اي ميم شوز بالنسبه لي ليني. دونك عندي لا نيميروطاسيون دو 1 jusqu'à presque 32 000 lignes. وهنا le tableur ديالي بحال عندي une feuille à côté d'une feuille, soit verticalement soit horizontalement. كيفاش غنشوف هاد لوبيراسيون؟ نحاولوا نكتبوا شي حاجه كما بغات تكون sur une cellule، وغادي نرجعوا لا ديفينيسيون ديال une cellule. وهنا نديروا بحال غنديروا لوبيراسيون ديال امبريسيون باش يبانوا ليا les colonnes et les lignes de chaque feuille. Donc غنمشي هنا imprimer، او لا بلا ما نديرو امبريمي يمكن لي نستعمل غير لوبيراسيون ديال افيشاج ديال امبريسيون افون ابيرسو افون امبريسيون. فوالا، وغادي يبان ليا الخطوط ديالي سور ليكسل. فوالا سي اوكي. هنا كيطلب مني خصها تكون على الاقل اون imprimante qui est installée. نحاول نجيو لهنا لديماغي بانو دو كونفيغوراسيون، او لا كاين عندي هنا ديماغي امبريمونت اي تيليكوبيور بحال. دونك بويسك اختارينا هاد لوبسيون غادي نقلبو على امبريمونت اي تيليكوبيور. لا فوالا، دوبل كليك. هنا اجوتي اون امبريمونت، وهنا حتى الطريقه بوغ انستالي اون امبريمونت. دونك سويفون. وهنا كيقول لك اون امبريمونت لوكال، دونك بيان سور لوكال ميم سي ما كانش عندنا امبريمونت، مي على الاقل اولا نشوفوا لا بريزونطاسيون ديال لا فاي ديالنا كيفاش غتبان. دونك سويفون. ابخي كيقول لنا لو بور نخليوها ال بي تي 1 ما كيهمناش. سويفون. ومن بعد غادي يعطينا كاين لامبريمونت ديالنا. دونك حنا بويسك ما عندنا حتى حاجه نخليو اكفا افيك هاد لا بروميير وغنقول له suivant et suivant. Voulez-vous imprimer donc une page de test ما عنديش l'imprimante، نقول له non. suivant et bien sûr terminé. وهنا غادي نلقاو installation او لا كوبيي لي فيشي سيستم خاصين بالامبريمونت اللي اختارينا. دونك فوالا بهاد الطريقه هادي سي تري سامبل انستالي اون امبريمونت. او لا كاين شي مرات بالنسبه للامبريمونت كيكون ديجا عندنا ان سي دي دانستالاسيون. دونك فوالا الي
interprète هاد أكفا. Donc maintenant يمكن لي ندير aperçu avant impression et fermer l'aperçu. وغادي نلاحظوا عندي هنا واحد colonne. Ça veut dire هذه c'est la fin ديال la première feuille. نحاولوا نصغروا bien sûr le zoom وغادي نشوفوا un ensemble de feuilles. لاحظوا هنا معايا بالنسبة للإكسل غادي نلقاو هذه سي première feuille و à côté حداها deuxième feuille troisième feuille. donc عندي un ensemble bien sûr ديال les feuilles ou les pages et soit horizontalement soit verticalement. نكبروا le zoom ديالنا. donc c'est باش تبان لينا tout simplement la présentation de notre feuille. donc voilà. je peux passer. alors même chose comme le Microsoft Word, l'Excel هذه كتسمى حتى هي لا باغ دو تيتر. غير هي بالنسبه للورد كنلقاو هنا لو نو سي دوكيمون 1 وعندي هنا سي مايكروسوفت اكسل افيك هذا كيتسمى ان كلاسور. كاسكو سا فو دير ان كلاسور؟ يعني ان كلاسور اللي فيه مجموعه ديال لي فوي. وهنا هذا الكلاسور ديالي فيه لا فوي نيميرو 1 لا فوي نيميرو 2 لا فوي نيميرو 3 وهذا البوطون بور إلا بغينا نزيدو دوطخ فوي. إلا بركنا على هذا لو بوطون دونك لاحظوا زادت ليا اوتوماتيكمون لا فوي نيميرو 4 لا فوي نيميرو 5 et à chaque moment lorsque je clique كيتزادوا ليا العدد ديال لي فوي. Si je veux supprimer une feuille, tout simplement, c'est bouton droit à la onglet, onglet de la feuille, bouton droit de la souris et je choisis supprimer. ولاحظوا عندي la feuille numéro 7 مشات. Même chose بالنسبة la feuille numéro 6, bouton droit sur onglet de la feuille ou le nom de la feuille et je choisis supprimer et automatiquement مشات لي la feuille. Et deuxième barre, donc c'est la barre du titre. C'est un menu sous forme de catégorie. عندي هنا accueil, insertion بحال تقريبا le Microsoft Word mais بالنسبة لl'accueil فيه des informations أو لا des éléments comme le Microsoft Word وكاين des éléments اللي خاصين بالإكسل. بحال دابا هنا عندي بوليس تقريبا بحال الميكروسوفت وورد. alignement حتى هي تقريبا بحال لو ميكروسوفت وورد mais il y a d'autres options اللي ما كاينينش عندي في الوورد. Même chose بالنسبة l'insertion pour insérer une image, les formes, comment insérer bien sûr des images clipart. donc كاينين في الوورد ولكن pour insérer les tableaux mais pour insérer les graphiques donc ما كاينينش في الوورد. et عندي هنا en tête et le word art كاينين حتى هما في الوورد. et mise en page كاين des éléments بحال الوورد mais des éléments خاصين بالاكسل et ainsi de suite jusqu'à affichage. Après, les aides l'Excel, donc c'est la barre de ou la zone non. Donc ça veut dire كتحدد لنا الموقع ديال le curseur de clavier. Donc هنا هاد la zone ou la cellule sélectionnée c'est la colonne C جايه في la ligne numéro 3. C'est pour cela عندي هنا C3. إلا بركت هنا غادي يعطيني B5. Et si je clique ici, c'est E5 et ici E6. وهنا c'est la fonction ou la zone ديال les formules. La formule اللي غادي نشوفوا كما قلنا بالنسبه للإكسل c'est un logiciel de toutes les formes de calcul. يعني يمكن لي ندير une opération de calcul avec le Microsoft Excel. نحاول نشوفوا مثلا opération ديال la somme de deux nombres. قلنا بالنسبه les cellules donc هاد les zones هادو كيتسموا des cellules. ça veut dire je peux réaliser une opération de calcul وهو غادي يعقل على هاد la fonction cellule parce que comme un يعني واحد un élément اللي هو فيه des informations يعني كيقبل des informations اللي هما حيين. même si مثلا في هاد لا cellule هادي j'ai rien ici وفي الدوزيام cellule ما عندي حتى حاجه بغيت ندير لا somme ديال هاد لو contenu de A5 et le contenu de B5 fait C5. donc غنجي C5 وغنبرك على est égal في الكلافيي et je clique sur la cellule A5 donc vous voyez plus je clique sur زائد اللي عندي في الكلافيي et je clique une autre fois على B5 et je valide par entrée
يدير كلاب. دونك نلاحظوا سي زيرو. مي الا جينا لهنا سي جو تاب باغ اكزومبل 112 ملي غنفاليدي غادي نلقاو في سي 5 كاين عندي 112. اي ميم شوز في بي 5 الا زدت 100 مره اخرى ملي غنبرك على اونتري دونك غادي يعطيني 212. Et en même temps, je peux modifier le contenu d'une cellule. Maintenant, on dit 10. Donc 100 plus 10, il y a 110. C'est pour cela ça s'appelle des cellules. Parce que elle a une opération de calcul. Il y a la fonction de calcul qu'on a utilisée ici, il y a la somme. وإلى الحلقة القادمة إن شاء الله. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.